بلوچستان اسمبلی ءَ نیشنل پارٹی ءِ باسک کلثوم نیاز بلوچ ءَ اراکین اسمبلی ءِ 4,40,000 کلدار پگار کم قرار دیان ءَ گیشی لوٹ کتگ۔ مراعات ءَ کم انت ءُ پگار گیشی حصہ ٹیکسز ءَ روت۔ ہمے سبب ءَ دگہ صوبہ ءِ وڑا بلوچستان ءَ ہم اراکین اسمبلی ءِ پگار ءَ گیشی کنگ بہ بیت۔ قائدین ایوان سرفراز بگٹی ءَ مطالبہ ءِ پلہ مرزی کنان ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءِ پگار سینیٹ، قومی اسمبلی یا پنجاب اسمبلی ءِ برابر کنگ بہ بیت۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ مردان ءَ جتائیں جامعات ءُ مدرسہ ءِ اساتذہ ءُ طلبہ ءَ چہ ہاسیں نشست ءَ گند ءُ نند کتگ۔ لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ معرکہ حق پاکستان، افغان کشیدگی ءُ ملک سیکیورٹی جاور ہال ءِ سرا گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان ءَ ناشرکاری ءُ خوارج ءِ ہلاف موثر اقدامات کتگ کہ پاک فوج ءُ عوام متحد آں۔ پاکستان مسلم لیگ نون ءِ سینئر رہنما ءُ صوبائی وزیر پبلک ہیلتھ، انجینئرنگ ءُ واسا سردار عبدالرحمن کھیتران ءَ تصدیق کتگ کہ بلوچستان ءَ مسلم لیگ نون ءُ پیپلز پارٹی ءِ نیاما حکومت سازی ءِ وہدا وزارت اعلیٰ ءِ ڈھائی ڈھائی سال ءِ معاہدہ ءِ سرا تپاک بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ معاہدہ ءَ سینیٹ چیئرمین، قومی صوبائی اسمبلی ءِ اسپیکر، گورنر ءِ اگدہ بار ءُ بانگ ءِ درگت ءَ نکات ہم ہوار آں۔ اسلام آباد ءَ بلوچستان ورکشاپ ءِ شرکا چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ بلوچستان ءُ ایدگہ دمگاں ناشرکاری ءَ واتر سر چست کتگ۔ سیکیورٹی ادارہ ہمک روچ امن برجاہ دارگ ءِ واستہ وتی جاناں قربان کنگ ءَ آں۔ کراچی ءَ تاں چمن شاہراہ ءِ سرا ہمک روچ ویلانی بیرانی بوگ ءَ انت۔ چریشی ءَ 350 ارب کلدار ءِ تخمینہ ءَ چہ شاہراہ دو رویہ جوڑ کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ بروری روڈ ءِ سرا ناشناسیں سلاہ داریں مردماں پولیس ءِ سرا تیرگواری کتگ۔ پولیس ءَ جوابی تیرگواری کنان ءَ سے مبینہ ملزم جتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ تبادلہ ءَ یک پولیس اہلکارے ہم ٹپی بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ پاکستان پولینڈ ءَ گوں سیاسی، معاشی ءُ ثقافتی تعلقات گیش مضبوط کنگ ءِ خواہیں۔ ایوان صدر ءَ پولینڈ ءِ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر خارجہ ءِ سروکی ءَ ڈل ءَ صدر ءَ چہ گند ءُ نند کتگ۔ ایشی تہا دوئیں ملکانی نیاما کمک ءِ دیمروی ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ پولش کمپنیز ءَ خصوصی اقتصادی زونز ءِ سرمایہ کاری ءِ دعوت داتگ۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ مروچی چاردمی روچ ءَ ہم بندیں۔ کسٹم بنشون ءِ ردا تجارتی گزرگاہ بند بوگ ءَ چہ کارگو گاڑیانی مزنیں قطارے لگتگ۔ امپورٹ ءُ ایکسپورٹ ءَ ہوار ٹرانزٹ ٹریڈ ءِ بازیں کارگو گاڑی پستگ آں۔ کوئٹہ ءَ ٹماٹر ءِ فی کلو 250 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ مارکیٹ بنشون ءِ ردا ٹماٹر ءِ فی کلو نہاد روکیں ہفتگ ءَ 100 کلدار ءِ کمی بوتگ۔ ٹماٹر ءِ نہاد ءَ کمی ایران ءَ چہ ٹماٹر ءِ سپلائی ءِ گیشی پد بوتگ۔ پاکستان ءُ افغانستان طالبان ءِ نیام ءَ مذاکرات ءِ درگت ءَ دومی دور ءِ اہمیں دیوانے مروچی ترکیہ ءَ بیت۔ دیوان ءَ ٹھوس ءُ قابل تصدیق مانیٹرنگ میکنزم ءِ سرا گپ بیت۔ قطر ءُ ترکیہ ءِ ثالثی مذاکرات ءِ اولی دور دوحہ ءَ بوتگ، چریشی ءِ آسر ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ جنگ بندی بوتگ۔